आइए रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के फरमान के मुताबिक और अपने अकाबिर व असलाफ के तरीक़े के मुआफिक इस प्रोग्राम का आगाज भी कुरान करीम के जरिए से किया जाए। और इसके लिए मैं जनाब कारी फुरकान अहमद साहब, उस्ताद मदरसा अरबिया तल्लुम अमरडोबा से गुजारिश करते हैं कि वो तशरीफ लाएं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहन नबिय्यु लिमा तुहर्रिमु मा अहल्लल्लाहु लक। तब्तगी मर्ज़ात अज़वाजिका वल्लाहु गफूरुर रहीम। قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم والله مولاكم وهو العليم الحكيم। وإذا سر أزواجه حديثا ما شاء الله सुभान अल्लाह। فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض। सुभान अल्लाह सुभान अल्लाह। فلما نبأها به قالت من أنبأك هذا قال نبأني العليم الخبير। बहुत खूब सुभान अल्लाह सुभान अल्लाह। إن 'إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما وإن تعوذا بالله من الشيطان الرجيم فقد مس الذين كفروا قبلكم وضلوا عنه سواء. وإذا سر النبي لما تحرمون ما أحل الله لكم تبتغين مرضات أزواجك والله غفور رحيم.
قد صغت قلوبكما وإن تظاهرا عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين. ما شاء الله ما شاء الله سبحان الله. والملائكة بعد ذلك ظهير. سبحان الله سبحان الله. إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما. वाह बहुत खूब माशाअल्लाह. إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما وإن تظاهرا عليه فإن الله هو مولاه وجبريل. बहुत खूब सुभान अल्लाह. هو مولاه وجبرائيل وصالح المؤمنين. والملائكة بعد ذلك ظهير. सुभान अल्लाह सुभान अल्लाह. عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن مسلمات. माशाअल्लाह बहुत उम्दा सुभान अल्लाह. مؤمنات قانتات
عابدا سبحان الله سبحان الله سائحات ثيبات وأبكارا. ما شاء الله ما شاء الله. مسلمات مؤمنات قانتات تائبات عابدات. سبحان الله سبحان الله. قانتات تائبات عابدات سائحات. سائحات ثيبات وأبكارا. ما شاء الله बहुत खूब भाई माइक वाले. بسم الله الرحمن الرحيم. ولما بلغ أشده آتيناه حكما وعلما. سبحان الله سبحان الله. وكذلك نجزي المحسنين. وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك. سبحان الله. وقالت هيت لك. وقالت هيت لك. वाह बहुत खूब. وقالت هيت لك. وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك. وقالت هيت لك. وقالت هيت لك. وقالت هيت لك. قال معاذ الله. سبحان الله سبحان الله.
وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب. وغلقت الأبواب وقالت هيت لك وقالت هيت لك وقالت هيت لك وقالت هيت لك وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله. سبحان الله سبحان الله. إنه ربي أحسن مثواي. ما شاء الله. إنه لا يفلح الظالمون. बहुत खूब सुभान अल्लाह. إنه ربي أحسن مثواي. إنه لا يفلح الظالمون. صدق الله